Evde Muhammed Emin ve hoş tamaşavanın heysa. Hun bixir hatine bername ek nuya basi roja Kurdistan bistikta. Türkiye bragandina garantoriya xal gel Rusya'yı agir besekli tevayiye Suriye benga vek nu yani zikahiye diger Rusya rojlata navin avet. Ev yek jbo siyaseta derveya Türkiye'yi te çimane. Hevbendin Türkiye'yen hatta İro, Amerika, NATO, Rojava denir xandinek çava jverastiyere nişan bidin. Em dedi tevera düyem ya basi rojde, digel akademisyen, pispori siyasi, nezir ak yeşilmen bigrin dest. Türkiye u Bakure Kurdistan'ı salik gelik aluz de 2016'dan de derbas kir. Hemen demeyi divan rojande siyasete PKK ile her aliyen valat bigişti. Ulu Şingal Tayyibeti Drojeva Kürt diye. PKK, Havir Dora ve Medya'ya ve Jaliye Xove Pırsaya Kongreya Neteve'yi deyinin azıman. Hürgüliyen Van Babetan u siyasetteki alternatif Bakuri Kurdistan'ı Çavadkari derbasi praktik ebbi de tevarame yekem ya basi rojda hem deyli gel siyaset medar Nizamettin Taş ji stüdyo meynavendi le hevleri kısavik. Birej Nizamettin Taş, tu bi xêr hatî bernameya basî roj destpêkê de. Em ji babeta rojava germ destpêk dikin. Pirsa PKK û Şingalî. Gelo PKK li Şingalî çi dike? Û ew çi babetin ê ku PKK dibêje hîn li Şingalî xebata me bi dawî nebûye û em divê li Şingalî bimînin. Heta bi dawî bibin em ê ji nû ve derkevin. Ew çi babetin gora babet? Ben Roje Davide, bu Şengal nikaş dırnav her perçi Kurdistan'da heye. Rastı per alıcı yoktuk. Yani dıtırsın cara gidin dırnakava parti u PKK'da şehre kişiler kebe. Bu via hassasiyeti heye de nikaş kırne. İro de internette de dekuya ki televizyonda falan diye şey ahviye Murat Karayılan dibeje de nakaba mev partide hef beyvin heye hem hef du de binen diyalog ek de nakaba mede heye eğer dumayı kavya hem bir gün netice hem belki bıkşın kuvveti kaşı şengal. Ne tabi lazım meru Revşi Şengali baş fan bakın. Ev ahıftını Murat Karayılan lazım meru beni yani. Lazım ahıftını amel, ahıftını pratik vek hevbe. Eğer cidden vek hevbe gaveki başı. Lebeli İro brengeki bakıbası ve neticeki din derbikebe uçağı hiç resme ki baş evi dernek evi. Namize ki parti bıçağa Kobani ket dengası yani tekriben ama idi gerila hatta bu Dumayka Kobani müdahale Amerika bir teyare çe bu duracı peşmerge çün hevara Kobani bu yürenge Kobani rızgar bu hücum edaş, hat şikestin, dine dura Kobani rızgar bu. Emniyete Kobani hat garanti kırını peşmerge çubu ev ki Kobani be şert, be kayıt. Hatta millet dugut bila bimine. Rağmi ve jiber vazife ve pek anı hatı bu. Yek peşmerge kirli başın ama kapaşta kışandın hatın ve deri. Jiber go Erkavan klas bibi. Ha, jiber Erkavan klas bu bu jiber jbo kurditi çub. Jbo Palestina kurda çubu. Bu servi esas vazife kapek anı başta zıvırın. Na PKK'ci vakti daha hücum kır tamam. Geriler onu ederi bu. Tevşer bun hani şehit don. Fakat İro hem Hamud Zan'ın ev du salın bu hücumi peşmerga şerredi nakaba peşmerga o gerilada çeydi ben. Peşmerge, yekemin kuvveti, eş, daş, şikest evkir, yani derbe stratejikliği hıstiye, cahamu ardi Kurdistan der hıstiye. Haliyen, coğrafya Kurdistan'u
Daş idi cinari hevdu jinine. Bele. Tu tehlikeli ser Kurdistan nine. Jibovya tu mana nine. Yani idi PKK'lı ideri biskin. Yani gerilerli ideri biskin. Her muha keki nizam edin. Yani jial, neten jialiye hükümeti Herema Kurdistan'ı da. Yani hükümeti Herema Kurdistan'ı serukat. Ya Herema Kurdistan'ı jibos Şingali projeye gidani bu. Ku Şingal jnuve bi ava kirin. Te dîtin ku hebûna hêzên PKK li wêdirê dibe astengiyek ji vegera xelkê ji wêdirê. Ev dibe pirsgirêkekî hikûmet û serokatiya Herêma Kurdistanî. Her wiha ji aliyên hêzên navdewletî ve gelek caran ev pirsê ziman Amerîka bi riya wezareta xwe yî derve yê nîşan kir got ku PKK divê ji wir derkeve ji ber ku PKK astengeke ji bo ji nû ve avakirina Şingalê. Û rêxistinê navnetewê yê mirovî او جی همان اگر ایدید نپیش وانا راست یعنی هبونا گیرلا لوی داره دوان همو آلیان دا استنگیا چیه دکر لبله جبو چم گوت مسئله شنگال لازم راست واره نیخاش کرن اگر تنی جبو وان مسئله به مروف هم ناکن تهلیکی شنگال چوا جبو کردستان تهلیکی چیه دکر باش نایف هم کرنی نقواتی PKK ile Şengal çekiriye ev dalye resmiyet de endame Haşti Şabi. Bele. Haşti Şabi pere dedi, teşhisat dedi, cephane dedi o. Dıştı em dizanın, o PKK'ci proban dedi ki, hatta ne? Dugotun em, dıkazın vi kuvveti bakın 10,000. Efsa iki pırmezdin. Yani tekriben 10,000 قول اردیکی اردیکی یعنی لوی داره جیکی منطقه که اقاس پچوک تا قوته که اقاس مزن هیچ نابه یک دو شنگال در نقابا روژاوا و باشور کردستانه اساس روژاوا باشور باکور کردستانه جبو دولت اجی تو لیمیزه بکه ترکیه، سوریه، عراق مرکز یعنی جیکی پرس جیکی پرس استراتژیکه کیو اداره بگره تقریبا دکار مداخله باشور جی بکه باکور جی بکه ای روژاوا جی بکه روژاوای کردستان جی بکه یعنی فنا خنجره کیه اگر او د دست کردستان دا بمینه د دست شنگال د دست کردستان دا بمینه دبه پره نقابه باشورو روژاوا باکور فقط اگر د دست حشد شعبی دابه د دست مثلا شیعه دابه عراق دابه دوی معنی د دست ایران دایی زاتن د بنگه وی پروژه شنگال دا سبب لازم ازی برمه وی در ایک اک نظام دین ها حتی شروع وان دیار دیکن هر هر وها روژنامه یا نافدار گارد یا بری دمکی نزیک دیار کرو کو سیاسته که گو ایران ده هرمی ده دخوازی بری و ببی بریا عراقی بریا سوریه و بریا هوالبندین خواه هوالبندین وانجی قصده وان پککه و هاویر دورا پککه بود دسته یکم ده گو دخوازی خونیزی که دریا سپی بکی او شنگال دوی استراتژی ده جه که خواهی ناوندی گو جه دگری هیا دادی دولت دردور ای کردستان داگر کر کری او حموش چت ترسند به جی روش کی باشورو روژاوا بگی جی هفدو حتا بحری بچن زاتن دو کردستان کی مزن چید به یعنی حموش ویا د ترسن جبو ویا مثلا ترکیه نا هجوم جرابلس حتا الباب هدف وان شو هیچ او کی ناک خف نابینی یعنی ونا شیرن دبی جی ام دخازن کوبانی افرین جهف دو جدا بکن کوریدور یک دوی داری دا چه بکن یعنی کوریدور کردستان نه به یک پرچه بله ام پیشی ها ویاد دگرن هبونو تو نبونا ترکیه بوی رنگی لن بوی مسئله میزه دکن شنگال اساس دوامین کوریدوره دا دست ایرانی دا ایران دا خازی هلال شیعا ایران، عراق، سوریه، لبنان بوی رنگی اساس وی یعنی altın خلال وی خلال زیرین بخه ای شیا نقابه با کوبانی او که افرین ترکا بری نقابه باشورو روژاوا جدل سر
Şengal İran dıxazı bəbərə. Dıxazı bəxin mərkəz, büyü rəngi əsas xəncərəki dırnaqaba hər du pərçik Kurdistan da yok bəkər. Ev kuvvet, kuvvet işte Şabiye. Ev proje İran'a. Lazım mı? PKK Dvi Ali da ne be evk, ne villi stoki, ne be silah da deste İran'da sıbe, bebe sebep Türkiye müdahale bebeke. Bebe sebep İran asas ve derebi hışvara merkez başvuru Rojava cihevdu kutbeke. Bebe sebep لسر باشور اج لسر باشور شنگال فنا اوكي يعني بب مترسيه تهديد و مداخله سبيا لازم شو مراد قال نان گوتي اگر ام له ور نه ام له ور نه به شرط شو پشمرگج کوباني به شرط و مرس درکت باشتا زبر لازم PKK اينه بو رنگي قوت خو باشتا بكشين نه فرصت بده دولت اتر مداخله ناجف به سبب بنگه عراق و حشد شعب و ایران که نظام دین حال عالی کی ج لگور آگاهداریان گوج هرمیتین تج بخوجی کرم کر کو PKK یکینی این قد چرچویا حشد شعبی ده ل هرما شنگال اورگانیزه دکی همان دمی آگاهداری کی گودهی هاتی براف کرن انیا نشتمانیا کرد و سوریه انکسه بر پرسیار کیوان به نام عماد برهو دست نشان کرد که هن هزین هشتا شعبی در باسی هرما حسکی بودن و هن هزین هشتا شعبی ده بلا فرگاه قامش لوژی بخنه بین کنترل خدا یعنی الالیه کی گوا کو پشمرگین روز نکارن در باسی روزاوای کردستان نکارن در باسی ولاتی خود ببن چاوا هزین هشتا شعبی دکارن ل هرما کردستان سوریه کو پیدا د به جدی بن کنټرول ام ده یا پیدا د به جدی بن کنټرول ام نه عسکری ده او هیز د کارن در باس به بن اول ویدری کنټرول ای پکلین یعنی اگر اف خبر تبع نزان یعنی اف خبر اگر راست به جدا جنها ده تهلیکه شته شنگل لبر چفت دیار کرنه یعنی شو همو تهلیکی او که چیه؟ مثلا شنگال او به بنگه مداخله روژاواجی او که جی باشور ده خویا کرنه جنها دا بچاقی مداخله چیه بیا اسی به قوات هشت شعبی اگر شنگال باش جی بگره او قوات وانه روژاوا ای مداخله مسلح بکن اسی به مداخله گنده او که بکن ای کردستان باشور بکن هفت و بنگه هیوان بنگه هجومه سبیا هف هبونا هشت شعبی یعنی ایوی قوات نا پگه که مادم که سلاح و جاپانه جوان دگره دوی معنی ای بدن شکلاندنی جبو بیا لازمه هف پلان مطلقا واره والا درخستنی باش دا بکشینه سبیا جین لازمه هف هفدیتنی در نقابا پارتیو پگه که دا لازم درج نکه لازم به تام نبه یعنی درج بکن به شکلی که بر دوام به تام بکن دورا به سبب مداخله یا ترکیه یا ایران یا عراق عراق جنا مسلط خود دست خواهد شو قوت هشت شعبی تلافر تلافر شنگال جهود 20 کیلومتر 30 کیلومتر ایه دوی منش نه داد جیگرتنه سبیه لازم PKK دمه که پر گرده هیچ ایده حوجه نمایی جبو بیا اگر دخوازن او بگن جدا زرار ندن دعوا کردستان نخوازن ببین سبب دولت ایدن مداخله وان تشتانا یعنی ارد آخا کردستان بکن لازم هیچ درنگ نکه هیچ بی قید گرک درکه بری از تاشین گوا گوان بحثا روژاوای کردستان ایتکن امرهنه هنکی روژاوا بمینن دوهی هاتر آگاهاندن کو فدراسیونا دموکراتیک ا باکوری سوریه هاتر آگاهاندن او ناوی روژاواجیش ناو هاتر درخستن کو پیدل ویدری سیاستا ناوندی یا پیکانین او جوینین رمیلان دبو یا انجمن دامزرینر کو افتش دوهی راگهانده رایا گشتی یعنی ناوی پیشی ناوی کردستان هاتر درخستن
پشتی روژاوای کردستانی هات درخستیم پشتی به روژاوا نه مایا باکوری سوریه بری جی اف نواشاش روژاوا یعنی مثلا دولت دنه اف تریم زو قبول کرد هیچ به اعتراض همو کسی جی کرده زیادر گر روژاوا جبر دیده کردستان نینه روژاوا یعنی باکور باشور نظام چه دیده جبر صفات کردستان نه بود همو کسی قبول کرن او جی شاش بود یعنی روژاوا جی شاش شه لبله ایجاری تی خویا کرنه او جی را کرن یعنی خواه شاش بود ناف او جی دی لدیسا جی همو کسی ور فهم دکر روژاوا وکی مساج کردستان اره مساج اکی بناو کردستان دهات فهم کرنه تی خویا کرنه او جی را کرنه جبو بیا شاش شاش تهلیکه یه یعنی ناوروکا کرد و کردستانی همو والا دردخن به جوهر کردستانی دیدیستنه نه یک اف وانا تهلیکه نه مثلا ترکیه جی گوتن پارتیا ترکیه در نتیجه دا سرکفتنه کرده بس ده هزاران خونا شهیدان گرتی بود دسته خواهد اقاس بدل دان نه تش نه ما اویج ببی رنگه به اگر تیدا کردستان نه به ملت جبو کرد و کردستان شردک بدل داده جبو باکوری سوری کس اوکناک سبه لباکور چواج ایروج اوگو سبه لروجاواج افتش در ملت اوی جزا بده بله شکستی نه که نه باش بخون یک اف گفا گوام ها بله فرم دوده بله یپگه نه یپگه مثلا هشت شعبی دکار راحت بوه اوکی بوه یعنی روژاوا کردستان بوانا دکار اتفاق بکه دبه اوکی حوالانی یعنی مطار قاموشلو بنگه ایوان اوکی حساکی چه دکن چه قص عرب هنه نه اقلی یعنی ازنلق اقلیت دن هنه همو دناف وانده هنه همو کس لروژاوا اتفاق داره یا پگه لبله بس کرد پشمرگه مثلا اتفاق دار نینه مساعده جنادن او دبه سبب چه؟ او دبه سبب میزده که هینا دولت سوریه هفته که نبو حلب گرد احتمال دناف حلب دا با هینا به حسدان او انسان مخالف لدج سوریه شردکن خواه وشارتینه یعنی هینا حلب صافی نبیه یکمین اخفتانه اخفتن جنرال سوریه چی بود؟ گفت اوکی یعنی کرد لازم قوت یه پگه لازم قوت خواهد حلب درخه سبه هنک استقرار یا چی بود؟ یا جی مثلا اونها اوکی آستانا یعنی قزاقستانه یا جی آگربس اونها اوک دبه هنک ده فرصت بده دولت سوریه وظیفه سوریه دولت سوریه دیسا یکمین همو روژاوا اساس شقد بین ما امانت دا لازم جنها دا بین بدن اگر اف سیاست به وی رنگی ناو کردستان ج او کی درخن ج پروگرام خو در بخن ج هدف در بخن به معنی بکن به جوهر کردو کردستانی بلیزن مساعده ندن کردا یعنی پشمرگی کردستان بچه یا کر نج در وادشن پشمرگی وی دریه بچن روژاوا لدج دجمن شهر بکن مساعده ندن او پارتی دن هیچ کار سیاسی ریخستینی پیش نخن به وی عقلی اگر حرکت بردوام به جدا شیخ و نین سری خواه به وی عقلی او ببن او امکان نها ده دست کرداده او ستاتویا نها شکلی که هاتی گرتنی او موزی ده دست کرده ده همو ای او ببن بس ده پیواجوی اکی او ساده که نیزامدین هر وها پکک و هر وها هاویردور پکک جی پرسا کنگران تیوی خستیه روژاوا خوی ناوندی هر وها یعنی کنگران تیوی در راستیه که او ساده گورا بحوریا تیوی چاوا بکار بکن بده کنگره نتوی ناویل سره یعنی کنگره نتوی یعنی ای کرد و کردستانه کنگره نتوی یا کردستان اگر کنگره که ورچه ببه دیوی معنی هم مسئله کرد و کردستان ای چاره سر بکن در نقبه پارتیا دا ویگاوه
هیچ پروبلم نه آتی چاره سر کردن یعنی هر کرده کی دخوازه یا کنگره کی یا مجلسه کی دنگا با هر چار پرچه کردستان دا دنف پارتیا دا دشمناتی نمینه چاره سری چه ببه اتفاق چه ببه جبهه کی چه ببه اف دخوازه هر کرده کی تشته کی زور باشه لیبلی مرور راستی میزد کن آنها ایرو دنگا با پارتیا دا اینا پروبلم هی نه آتی چاره سر کردن دو Kongre netevi jbo Bakure Suriye çoa okay mesela çareser ki çoa bu kongre. Ama her ver ne yani mesela parti en partiye kurdan ne partiye Türkiye'ne. Belki ki nizam edin ne ha evet, ne ha kongre netevi ne ha PKK xwe bi xwe veka partiye ke ku devleta netevi kurd godu xwazi kabul naki dibije em devleta netevi na xwazin. Evet ki bu kud gelik dahiyani kuda ani zaman her vahad medya kuda jite ni zaman evet her vaha havir dura peki ki jiveye ki dibeji peyde jiveye ki dibeji HDP jiveye ki dibeji nuhal aliye ki tu dibeji ez ne serxobun kuazım ne azadi kuazım ne serxobun kuazım ne de devlet kuazım aliye ki di kongreya ne TV'yi gelu çavad garib her yek udure bugün yani حوزه نه مرد سروان تشنان نقاش بکن اساس یعنی به باکور سوریه را همه چوا کنگره نتوی چه بکن نه به پارتی ترکار ترکیه همه چوا کنگره نتوی چه بکن مسئله در نقابا کردا دا چاره سر بکن یعنی وانا نابر لازمه حرکت نتوی به کردستانی به آنجاق لسر وی اساسی وی چاقه کنگره کی یا جی مجلسه کی چه بکن جبو بیا از براستی بگاوی چون پر زمینه جبو یا خورت نابینم باشه که نظام دین نحال آلیه که او راستی هیل آلیه که دیل باکوری کردستانی آلوزین گله که مزن گوتین جیاندین هنه پکه که سالا 2016 نوه که سالا سرکفتنی جبوی باکوری کردستانی دیار کرد تو چه بودم؟ نم 2016 مرد کارن 2015 16 به هر اوک بکن چما دو تشت استرا اوک چه بو مهم چه بو یک هل بجارتم بو HDP سدی سیزده هشت پارلمانتر گرت نه بله. هفته حزیرانه دا دو دشهر هندق چه بو هر دو نه ای قد 2016 ای قدر باکر دنویسی نوان تقریبا مرد کارن بینوان هر دو Bu yerin. Eğer HDP sedi sezde 6 milyon niv rey gird ve haçte parlamenter siyasetteki baş bıda meşandını İro tekriben AK Parti ve HDP itfak tıkır. Ne MHP ve AK Parti. Varrastı ki. Hani aliyada dibine yani dibine نا اردوغان یا جه اخ پارتی جه بره دا پلان کریه اساس نه خواست او اتفاقه بلک لی بله مرو سیاست خواه لسر او که چه ناکن رقیب خواه دجمنی خواه چه ناکن نیتی اون بی شخواه خرابه او تجاری مساعده ناد دولت ترک تجاری مساعده نادن کرد سر بکیون لی کرد جه قوت لازمه به ستراتیجی خواه به تاکتیکی خواه به کاری خواه جبو خواه سر بخن کاری که بدن مشاندنه چی کرن؟ او جوی او که سرکفتنه تور مزن استفاده نکرن جبو بیاجی نها ده سیاست دان نین دو دو شهر او که شهر هندخ تا به هزاران انسان هات شید کرنه او باجاره هات خراب کرنه مرکز کردیتی بود یعنی دالی سرلدان دا دالی کردیتی دا شخواه کردستان دا باکور دا به ناو وان باجاران دا هات ناس کرنی سربلندیا کرد و کردستان او باجار بون آنی هاتن لحمو باجاران دا شهر هندخ او کرن یک و یک کرن هدف دولت ترک جبنی دا نا تعریب کرن به ست هزاران انسان گوش بر بون تعریبات دا که اقاس مزن چه بیه یعنی از ویج بیمه اگر دول یعنی اف لباسوره کردستان تدید بین امید دولت چی بکن اف رح
ne ba? Ya jil rojava şerekti meşandını yani kurdlu vedari de hazır statü kiçe bakın. Yani ev her du faktör ne bana ederva bakur takriben şikestine nahvariyeci eşek saydıcıcı edersim cizledetir bu. Şikestine ki acayip mezun icare bir dehsalan ne garibu raba serkoy. Baş şansı kurda heye başure Kurdistan rojana tesirli ser bakurdaki rojava rojana evdikimiz. Şerti rojalatı navin müsaaden nadı idi şikestini stratejik kurdu bu kadar. Ama ev siyaseti hat meşandını şikestine ki mezun bu. Stratejik bu şikestin bu. Jiber viyajı anha mesela Seroki HDP hat girtini, Dehan Belediye Reisliği Belediye hatın girtini, bas Hazaran insan teyin girtini. Yek müzahareki, yani yek serildan ek idi çeynabe. Beri, de nafs ateki de, HDP'li karı bu 7000 insan, 5000 insan, de Diyarbakır'ı kombikirli Batman'ı 5000 iro, 7 kesan karı. Endam ve HDP bu kadar, kıstını belediye. Endam yuvan bu kayı. Yani heval yuvan bu kayı. Tuvan hesabı ki dev yani takriben bir de hazar anan. Set belediye. Her yeki de set. Bu nizanım hazarı de hazarım. Ne de hazar? Deh kes idi hadil vana derna kebin. Ev idi ne ev ki? Mesela set hazarı bata penci kesi tedgut. Yani derbe hari piçeki millet aciz piye. Lejiz 500,000 ji milyon ek ji 700,000 wari sıfır wari deh kesa vaya idi ok nine aciz buna millet nine millet ceza kiriye. Ger rastiye ki husa haya kekin zahmetin Bakuriye Kursani siyaset ki alternatif çavadı karil Bakuriye Kursani. Ya bakın ya kelime kes tamam bakın. Pır kes var fahamdıkın de beni ok yani jihendeka millet aciz biye tırsiyayı na. Kurt 10 sal bereji kahraman bu saleki bereji kurt bu jbu kurt ni mirniya khoy ok dikir iroj var ay hanak ali de beni kurt khianat kir nizam ne rast kurt kurt beri çibi iroj kurt ne walat parez kurda jbu kurdiki bedel da jbu kurdistan bedel da fakat uçağa dit kurdu kurdistan nine Dit bu mesela cephe tırka idi, siyaseti dedi meşandını, beri kırda dayı kırkırını, talankırını, bu de hazaran insan vala şehit kebe, şiber viya kap başlakıştan, yek, dedi sebep ev nine, tene ne evet, sebebi en mühim, esas millet mesela dehilbicartını da, 6 milyon haşti parlamenter, gotun, siyaset bak. Millet bu bir akas bu evke ki pırmezin asas Ali Karda. Hamu ne kadar bu? Lebele dıxastın dizanı bu şerti mesele kurda bu siyaset etti çare serkirini bu bir her aliyede Ali Karidan haşti parlamenter ne mühim? Yani bu şirige iktidar. Evana siyaset ek var da nişanı var bir mane kek nizamdin jgotina ta ev derdi ki ku li Bakuriye Kurdistan'ı ev siyaseta ku hatiye rive birin gaha gehiştiye dereceyi ki usa ku nerahati buna halki je siyaseti ev veli kirna ku reaksiyonu nişan nedin. Bez ger usa bi ev nerahatiya insan dive siyaseta alternativa kurd bi nabgarbi organize vike jboy go ev insan j kurdistaniyeti ji dur ne kevin. Baş, yani siyaseti ki çava devir bakur bi reve brinj bu millet na khaj evke kishan diye rast le devj kurditi ber ne dai bel millet devj kurditi ber ne da khaj vi siyaset şaş khaj dur khisti le de disa kurdu kurdistaniye takriben belki hene jvi evke yani devleti Türk çekici istifade edik eğer demek ki direş cidden hareketi Kurdistan'ı peş ne keve, Kurda peş ne keve, mümkün daliye iktisadi da daliye Ali Karidin da jivi aciz bunu devlet Türkçe istifade bakın hani bir kişi ne gel kuy, levaya ne potansiyel ki mezzene yani Kurd
ایدی جوی ساعتی شون دا نمیمکنه دو جو کردیتی برده ها لبالی چوهی دا نقابا حد اپی اوکی دامایی دولت دامایی الترناتیف اکی نینه وی گاوی بیرو باهرتی وی لیه میزد که تونه جبو ویا ناکه و حرکتی او روحا نمریه او روحا بالعکس یعنی دالی قومیتی ملیتچلقی دا دناب کرده دا اساس نو ملیتچلق بشتی که وی یعنی فکری نتویت نتوی پرستی داها زیده تبه نه دمرکیم تبه جبوویا چل جبوویا راست یعنی هنگ پارتی هنه لازم ممرو حق تو پارتی اوک نکن یعنی پارتی اشخار دبینه ام کردن کردستانی نه جدن جبوویا کار جدکن مرو لازم قیمتی بدن دوستن هوالن یعنی دویالی دا معنی از رخنه لوان دکم نه لبالی حقیقت ایک جهیه اف پارتی هنه هنه دناف ملت دا جینه گرتنه نبونه پارتی ملت یعنی قوت هنه به وی رنگی پیشنگتی جوی قوت را ناکن جبو ویا پارتی تقریبا مرود کارن بینه مارجینالن گماسی وان جهیه کاری وان جهیه مهم نه قوتن اف نه جبو ویا سیاستی والاتی را ناکه لازم مرو مداخله بکن یعنی هر کرده کی وظیفه ویه مداخله وی اوکی بکن وان شرطانا بکن پرسا داوی ازی بکن که که نظام دین جبه گو ام بدن سر هفو دو او مداخله بچی شکلی دو با اوائی که کرده گرده نا یک حرکت تاکی ترکیه نه حرکت تاکی کرد و کردستان بر لازمه حرکت تاکی مشروع یعنی مسئله کردا به سلاح به شدت به ترور نه به سیاست دری دموکراسی دا چاره سر بکه بنگه ویا تنگ ده بله هیناجی از بار دکن ده باکوری کردستان اف شرطانا هیناجی هیه دو لازمه اف حرکت جاوی خواه برده شخواه را بکه هده ببه اقتدار اقتدار هرمی ده بینه یعنی ده باجار کردستان ده جدن لازمه ببه اقتدار نه اوک یعنی آدرس لازمه نه مخالفت به نه آلترناتیف به آلترناتیف کلمه که اساس شاشه یعنی پارتی که هی مقابلی وی اوک به قوت تکی مخالف دخازی چیه بکی حرکت دلک باکور بیش بکه و لازمه نه آلترناتیف به نه مخالف به چه یعنی نه مخالفت مخالف ده نه مخالفت به لازمه راست و راست شخواره بکه هدف اقتدار یعنی توایی باجار کردستان لازمه ببه یکمین پارتی جه اخ پارتی جی درباس ببه جه خاده پی جی درباس ببه چما بلی هم بدنه سر هفت دیو که بزمان سبیاش لازمه مثلا عجز بنیوان جهنک پارتیان دهنک جهنک آراد بیجی ام باوری خواه بوان پارتی کردان ناینن لبله ام جی باندکن همو کسا تمام اون باری خواه نه این باری خواه هر کرد لازمه بخواه بینواری اکادمیسیان کرد هنه روشن بیره کرد هنه خواندوان کرد ایدو اونیورسیته داده کنن او هنه به هزاران به ده هزاران پتانسیل اک پر مزن ولاد پاریز هنه بلا او وظیفه مادم که رخ ندکن لپارتی دن دبین نابه اوی چاقه دست خواه لازمه بخم بم وی باری وی وظیفه بدن برخواه خواه جبو بیاجی جبو پارتی کی کرد و کردستانی تمام یا اوکه یعنی همو کردا حمز بکه گرکا یعنی عشیرت داجی دناف باجار دا گندا دا خاصتا جنو اوک جنو خورت لازمه پیشنگ تیجی بی پارتی را بکن امبان دکن روش او روش لازمه درنگ جی نخینه سبی او فرصات ناکه او دست نمیره گره خوادیل وی پروژه حرکت کرد و کردستانی در که بود. گلکی سپاس بریز نظام تینتاش سیاست مدار کوتل باسی روش برسد. هجی سپاس دکم. تماشوان این هجا پیشتی ناو بین کرد ام دی به تبرامه دوام جه ستودیو آمه انقرهی برده. جارک دین سلاف تماشوان این هجا نها جی ستودیو آمه هولیری ام در باسی ستودیو آمه انقرهی دبین
اکادمیسیان و پسپوری سیاسی نزیر اکیشلمن دی روشا سیاست دروی ترکیه یا نوکول هرمی ریود بی به طایبتی جی گریدای روشا سوریه و گارانتوریا ترکیه نیزیکاهی سیاست دروی ترکیه دما داویده ده هرمی دل به طایبتی لگل روسیه امده بگرنه دسته. برز آکشیلمن دست به که ده بخیر حاتینه گرم جبوی برنامه باسی روژا کردستان 24. از بوی دست به بکن برز آکشیلمن ده راگهاندینه آگر بستا لسوریه ده ترکیه گارانتوری به روسیه را گرته دست دوی بابت دست به که ده چاوادنه. بله اف همه بیژنف پیمانه ناف ترکی و روسیه ده هاتیه گرن اف خاله که گرن گج بو همه بیژن وی شری همه وی سوری تب وی خلاص ناکی حتی نها گرک تشبسه حالو چکرن جنف رای چند جواکات نچکرن وکی دی روسیه و امریکا او کرن لیلگور علم آشتیه یعنی دیسپلین آشتیه هکل درک اون آشتیه بخوازن گرکا هموک طرف دناو وی پیمان ده ورن سر هفدودا امیزین انها وی پرچوکا نفسودا ترکیه گوت کو ایمن جعالی مخالفته و از گارانتوریا وی اکید کمو روسیا جی گوت کو جعالی رژیمی و از گارانتوریا وی اکید کم یعنی پوزیونی که اوسا دیار کرد بله طبعی اما وکاست بیجم نها الگوره آنی علم دیسپلین یا آشتیه چتا گوز بیجم اوا اکل درکی آشتی وری چه کرن گرک تف اکتور دناو وی ده هبن اما میزین المسلا سوری مسلا وی نه آنی مسلا وی کورا مسلا وی اوا گو اکتور نوا سوری ده نه ناد ناو وی سوری جه دنام بیجن بریا نها امریکا و روسیا به دور دشتغلین ودری سوری اختوری نوا سوری ده نبونا ترکی و روسیا دشتغلین دیس اختوری سوری بخوانینن وقتی اختوریش در و حالو گورا وانا که آشتی بکن نها شر ودری ند نبینا می بیجن طبی شرکی وکیلتی هید نبینا سوری روسیا و ترکیه ده نبینا امریکا و روسیا ده لبلی یکو بخوش شر دکن او انسان سوری بخون نوا وردنا گره که او جی ببنه پارچه که وی پیمانه وکی دی وقتی ون هنک اش در و بیلن هنک ابغن اندرو دا از وی نخوازن بلاو نبه چی جارا آشتی حالو دنیا یعنی کک نزیر تو دخوازه بیجه که ترکیه بلس کر ترکیه عجله کر یان جی دوی پیواجویا گو ترکیه خود خوازه گلکی نیزی که روسیه بکه گلو عجله کر به روسیه را یان حاته هات گرم بونه که بوی جبوی وی که بر روسیه را و سا بلز گرانتوریا آگر بستکیل برکر جبر کو ایران یا گو بری چند روژان د جوینال موسکو و گو وزیرین در وی هر سی ولاتان کن بون ایران بخوشی نده وی پیواجوی آگر بستی سوریه ایده یعنی انگو ایران نه اکتوره که نه فیگوران اکتوره که وی آگر بستی بله يعني ها طبي السر سوري اصلا اف مثلا سياسه تفج ده وگو چل سر سوري ن ارمانجا وا سياسه تفج ن سوري بخويا اف سياسه ك السر سوري سياسه نا وقتوره خوده يا يعني سو السوري اكتور جهاني مزن لويدر حرب خول السيا وكالته بيش ودبن اف اكتور يل هرمي دیسل سر سوری امی بیجن سیاستا خوا دبورینن لی بلی امی بیجن نها ترکی نیزی کی روسیا بو لی اف ناکی نتشتی که امی بیجن گو بردوام ناکی ترکی اف هفته سالا بحر کی ناتو یا هیجی ناف ناتو دیا وکی دی سیاستا وی امی بیج با اروپا یا با امریکا یا چی جرانی ترکی طبی خوش تام جامعه بیژن جروجاوا قطناکی لی بلی جانا وقتی می حالو استانگی درکتن
خبال روسا روسيا فوكي دي خوب نزيكي چيني ودده لأفنا كي حميك آني نتشتك يامي بيجن استراتيجيك كور أفنا كي دريز أكي شمن لهر وها تركيا تومتين جلكي جران لأمريكا وروجاوا دي هين بري درو جانبو سرو كوماري تركيا دس نشان كركو أمريكا و ولاتين هف بيمان بطيبتي ولاتين روجاوا آليكاريا هزين تروريستيكن غوتكو آليكاريا داعشي بخوشي ديكن يعني تركيا بتهمتين جلكي جران لهمبري أمريكا وروجاوا دردك هبي إبالي نها كريزة كور هيا بين تركيا و أمريكا دا و آني بطيبتي روجاوا تفدا جبلا وصا تركيا خوفق أزاتا نزيكي روسيا تكي بریان اب چند ایوا ان کریز که جو مستر نا بین ترکی و روسیا ده بون زان ام اف سیاست حالو ام بیجن ارمان جاوی یاس یعنی های چیا زا و می تام استراتژیک وی بلی می بیجن هدف کوی گو گو یا نهام وی ببین نینن اف سیاست کا یا روجیا ایرو های صبا وی دگش وی گوهر وی نه گوهرتن جبلا وصا اف سياستك نا سالما مي بيجن غيركا سياستك و بيش فبن هم غيركا تركي بامريكا رجي بيشتغلي روسيا رجي غاري بيشتغلي وكي دي بامريكا رجي بيشتغلي و غيركا باختوري هرم رجي بيشتغلي اي وكن ها مي بيجن حتى وكن نزيكي تركي و عربستان بزاف نزيكي هفدوبون افناك چند هيفا او جيج هفدو دور كتن اما بين ها قطر نها كيفا وزا و كنات نشكو قطر جي بشكل جدر وما وزانن في او كاب داويدا او سياستا نسياستا كنو يا غو ونجم برسن سياستا تركي يا سوري سري بيشي و اصلا سياستا كنا راست بو نها حكومت بخوجي دبيجن غرق غلطي تيدا چكرن غرق تركي سري بيشي و سادج بوي عشتي و سادجا انسترومان اشتی پیش و ببوان که نزیر یعنی گر ترکیه پوزیسیون اشتی ور بگری یعنی اف سیاستا گو وان رو جانگو جنابیت کرم کری لی هر وها ترکیه هزی خوی لشکریجی در باسی نفخاکا سوریه بخوا کرنه یعنی او لگورا آگاه دارین کو امور دیگرن جی میدیه گو ترکیه هر روش هزین تقویه یعنی هزین آلیکار عسكري در باسي ناف سوريا اتكي بنافي قو بشتغريا ارتشا آزادا سوريا اتكي بلي يعني اشتزا و يا قواد بيجم ذاتن چوك حتى نها سياستك غلط پیش فبر ولوه دري پوزيسيونا خوون داكر تركي اختوري كي زاف خورت بو اصلي و قلوه دري بوا اختوري نوا سوريا تفارا اشتغلي بانا فاق نكر بانا نافوادا اتي كليكا باش بويدري و پیش و بربانا اصلا دا ايرو دسته و زاف خورت دربانا لی بلی الهي پیشی و سياستا کا تنه پیش و برگو گره کا اصاد هاري وکی دی خو نزی که کردا کر وقتا که کردا را وکی دی کرج کرنا هم بری خوا دسته واد ساج اوسو من اوسو جی نتشتا که یعنی اوسو بیس بریز آکی شلمن ازوی بگرم دستا ایرو دی مدیا ترک دا ایرو بخوا gelik nirxandin hebûn ku ger Tirkiye di herêmê de bi taybetî li gel herêma Kurdistanî bi taybetî li gel başûrê Kurdistanî ango di nav têkiliyekî baş de bana dikarîbû di herêmê de li gel Kurdan li gel îtîfaqa Kurdan re ew jî ser bikeve îtîfaqa wan û Kurda jî zêdetir ser bikeve yan nirxandinên wisa di medyayê Tirkiyeyê de یکو ایرو ها بون جنابه تا چواد نرخی نوی بابه بله راست یعن تیکلیا یا حرم کردستانی و ترکی زاف زاف امی بینج بوی عشتی حرمی تاوی دا گیرینگا خالکا زاف مهمه یعنی الویدری اگر هم بیا حرم کردستان وکی دی تاو کرده تاوارا اگر تیکلی که باش نابینا ترکی و کرده ده هبانه بهتر هم دسته ترکی و خورت بی چونکو کرد نها اختوره که زعف خورتن یعنی تک تی سیاستا بی کرده نها درو جلاتا ناوین دا سرکفتن چه نابی او سیاستا گو کرده یعنی نبینن درو جلاتا ناوین دا
سرکفتن او زعف زعف زوره افنا که تخمینا من اف سیاستا حتا نانی و گو غلط چوجی سوری جا سیاستا ترکیه می بیجن حتا نها استراتیجی اوی گو غلط چوجی یا پیشی صدام اوی یا پیشی اوی گو کرد دا هن همبریه کرد کرد گره که آری کاری کربانه نها ار تکلیه اوی کرد سوری و جزاتا نیه هرم کردستان تکلیه اوی زا باشه اگر تکلیه که وسانه زی که ویجی کرد سوری رجی پیش و بربانه گوره تخمینا من نها ترکی وی بوبانه اکتوره که ان خورد لسوری لی نها حتا نها ترکی زحفش درفه ما اف وکه گو هزه ترکی کتنه ناف سوری جا اصنا ارمان آنی مساج اوی گو دنیا دی دنیا دی بی اجل وی در اکتوره کم لی بلی افنا که خزمتش آشتی رناکی لگوره بریز آکی شیلمن هر وها گر گر مروف پوزیسیونا کرده گوته دیار کری رولا کرده یا گرنگ ده هرمی ده بتایی بتی ده شره داعشه ده شره داعشه ده کرد وکی فاکتوره کی درکت نپیش کو فاکتوره کی هری گرنگ ای هرمی ده شره به داعشه رنه یعنی هزی نافنه تویجی وسا به نافدکن یعنی ترکیه هرمونیه که وی تکلیه که وی گو لگل هرما کردستانی بتایی بتی هبانه دوی آلوزیا ده هرمی ده گلو ویج ترکیه رژی سیاستا دروی ترکیه را و جیا هرمی رژی تد بینه وی چاوا تسیرا خو کربانه بله راست یعنی هنو وکا گو گوتی اف انالیز زا گو کریز یعنی اجی ولو دفکرم چونکه ترکی اف اصناف سیاستا ویه گو هفقا سیامه بیجن ان صدما پیشی گو سیاستا وی سوری دا چاوا بوانی خرا کر او گوانی وقت ترکی پیشتی کوبانی رو اصلا پیشتی شر کوبانی رو سیاست خو گرک گوهر ترکی و وقتی دی ترسک حال جره چه گو گو کرد و سوری جی روژاواجی گو وی دولت که خواهد چک نانی و که فکر اگه نو ترکی ده حالو پیش و چه بو و اف جر بود ترس جبلا اولو سیاست خواهی دیه کفن اف ترکیه اف سیاست کفن کرن حولی ده لیبیلی حتی نها و سیاست کفن آشتی نانی تشتا که کنج نانی نش ترکی را نش کردارا اف ناکی سیاست که غلط بو و هیجی اف سیاست چی پیش و دیچن گره که ترکی سیاست که نو سیاست که نو گو دنا وی سیاستا وی ده کرد بخوشی هبن کرد هم ترکی هم سوری هم یه هرم کردستانی تیف جی گرک هبن وکی دی جی گرک تکلیه وی ب او دولت روژاوار جی هبن تکلیه وی بروسیا و جی هبن وقتی ونو حالو هر وقتی بگلگوره آلترناتیف هرن او نه سیاستا که باشه سیاستا که ولو ایرو ونوال روسیا نمی بیجن سبا ون خراب ونوات تحولی دمائی گلکی سپاس بریز نزیر آکیشیل من کوجی ستودیو همی آنکارای تلگل مبوی سپاس خوش کماشوان این هجاب بی آوائی هم هاتن داویا برنامه همی ای رویا باسی روش حتی برنامه یک دینا باسی روش هر شاید